الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله، الله تبارڪ و تعاليٰ جا بيشمار احسان، جنهن رب ڪريم توهان ۽ اسان سمورن کي اڄ بابرڪت مجلس ۾ قرآن پاڪ ٻڌڻ ۽ ٻڌائڻ جي توفيق عطا فرمائي. مهينو به برڪت وارو، جڳهه به برڪت واري، مجلس به برڪت واري. الحمدلله، بيشمار مبارڪون هجن قاري رضا محمد صاحب کي، جنهن الله تبارڪ و تعاليٰ جي ڪلام مجيد جو الحمد شريف کان وٺي ڪري والناس تائين اڄ ختم پورو ڪيو، ۽ بيشمار مبارڪون ان جماعت کي به جنهن الله تبارڪ و تعاليٰ جي ڪلام مجيد کي ٻڌو. زمين آسمان اڃا پيدا ئي ڪونه ٿيا ها، الله تبارڪ و تعاليٰ قرآن پاڪ جي خود تلاوت ڪرڻ فرمائي. جڏهن ملائڪن قرآن پاڪ کي ٻڌو، الله جي ڪلام کي ٻڌو، بي ساخته انهن اهي الفاظ چيا: مبارڪ هجي ان قوم کي جيڪي هي قرآن پاڪ ڪلام الله جو ڏنو ويندو، مبارڪ هجي ان زبانن کي جيڪي هن ڪلام پاڪ کي پڙهنديون، مبارڪ هجي انهن ڪنن کي جيڪي هن قرآن پاڪ کي ٻڌندا. اڃا ڪا شيء پيدا ئي ڪونه ٿي هئي ته هن امت کي قرآن پاڪ پڙهندڙ، ٻڌندڙ ۽ عمل ڪندڙن کي، مسلمان مردن عورتن کي نوراني ملائڪن مبارڪون ڏنيون هيون. الله کان دعا آهي ته رب سائين توهان ۽ اسان سمورن مسلمانن جي اولاد کي قرآن پاڪ جي تعليم سان نوازڻ فرمائي. دنيا جا جيڪي عهدا آهن، ڊگريون آهن، اهي عارضي طرح آهن. قرآن پاڪ واري ڊگري جيڪا آهي اها دائمي آهي. هن دنيا ۾ به، قبر ۾ به، آخرت ۾. تنهن جي ڪري ڪوشش ڪري اسان پنهنجي اولاد کي قرآن پاڪ جي تعليم ڏيارايون، اهو ابي امان جي مٿان حق آهي. ۽ انهن مسجدن جي آبادي مدارس سان آهي. مدارس آباد ٿيندا، ٻچڙا قرآن پاڪ پڙهندا ته اهي اچي ڪري هر پاڙي ۾ نماز تي به ايندا. حافظ هوندا ته ڪاٿي قرآن پاڪ جو ختم پڙهائيندا. جنهن به دنيا جي معاشري ۾ ڌنڌي ڪاروبار ۾ هوندا ته اهي امانتداريء سان، سچائيء سان پنهنجو معاشري کي سڌو ڪندا هلندا. علم هٿيار آهي، اسان ان هٿيار کي نه ڇڏيون. ٻه اکيون ظاهري آهن، ٽين اک انسان جي لاء علم آهي. الله تبارڪ و تعالي نبي پاڪ صلي الله عليه وسلم کي ٻي ڪنهن به شيء جي واڌاري جي لاء قرآن پاڪ ۾ حڪم ڪونه ڪرڻ فرمايو ته منهنجا محبوب مون کان واڌاري جي لاء دعا گهرن. علم جي واڌاري جي لاء الله تبارڪ و تعالي ٻنهي جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي دعا جو حڪم ڪرڻ فرمايو، قل رب زدني علما، چؤ پيارا محبوب رب سائين منهنجي علم کي. الله صلي الله عليه وسلم جي دعائن مبارڪن مان کير جي واڌاري جي لاء کير پيئڻ کان بعد ۾ اللهم بارڪ لنا فيه وزدنا منه نبي پاڪ صلي الله عليه وسلم جن دعا پڙهڻ فرمائي ته رب سائين ان شيء ۾ اسان کي برڪت ڏي زيادتي ڪرڻ فرماء. علم ۽ خير جي پاڻ ۾ مناسبت آهي. جيڪو ماڻهو خواب ۾ کير پيئي، ان جو تعبير اهو ڪيو ويو آهي ته الله تبارڪ و تعاليٰ ان کي ديني علم سان نوازڻ فرمائيندو. معراج واري رات رسول الله صلي الله عليه وسلم کي ڪجهه پيالا پيش ڪيا ويا. رسول الله صلي الله عليه وسلم جن کير جي پيالي کي پسند ڪرڻ فرمايو، اهو پيئڻ فرمايو. اها فطرتي شيء آهي. ٻار ڄمي ٿو ٻي ڪائي خوراڪ ڪونهي. اها کير جي خوراڪ الله تبارڪ و تعاليٰ امڙ جي پستانن ۾ رکڻ فرمائي ٿو. ته جيئن کير ضروري آهي ٻار جي لاء، انسان جي لاء، ايئن ئي منهنجا مسلمان ڀائرو توهان ۽ اسان سمورن انسانن جي لاء علم سکڻ به ايئن ئي ضروري آهي. حق حلال جي، حرام جائز ناجائز جي تڏهن خبر پوندي جڏهن اسان ۾ علم هوندو. دعا آهي الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي اولاد کي رب سائين قرآن پاڪ جي تعليم سان نوازڻ فرمائي. الحمدلله اها وڏڙن جي محنت آهي جو پنهنجي ڳوٺ ۾ ادارو قائم ڪيائون. پهريان استاد مڪي صاحب هيو ان کان اڳ ٻيا استاد ها. سڄي ڳوٺ ۾ تقريباً قوم ۾ هڪڙو ختم ٿيندو هو. الحمدلله الله پاڪ جي مهرباني آهي بيشمار احسان آهن جو الحمدلله هاڻي سمورن مسجدن ۾ ختم ٿئي ٿو، اوطاقن ۾ ٿئي ٿو، گهرن ۾ ٿئي ٿو. اهو وڏو الله جو احسان آهي. سبب اهو آهي جو مدرسي ۾ تعليم هجڻ جو. تڏهن سڌارو آهي، مسجدون اسان جون آباد آهن. الله کان دعا آهي ته رب سائين جنهن هن مدرسي جو بنياد رکيو الله پاڪ ان جا درجا بلند ڪرڻ فرمائي. جنهن جاني مالي تعاون ڪيو ادارن سان مسجدن سان الله پاڪ انهن جي به رزق مال ۾ برڪت عطا فرمائي. اصل خطاب سائين جن جو ٿيندو بس مون کي حڪم ٿيو جيڪو الله پاڪ چورايو رب سائين عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. تنهنجي ڪري ڪوشش پاڻ به ڪيون، جيڪڏهن قرآن پاڪ ناهيون پڙهيل ته روزانو اڌ ڪلاڪ، ڪلاڪ ڪڍي ڪري قرآن پاڪ کي سکون ۽ پنهنجي ٻچڙن کي، پنهنجي نياڻين کي قرآن پاڪ جي تعليم سان نوازيون. اهو انهن جي لاء به سونهري موقعو ٿيندو ٻنهي جهانن ۾ توهان ۽ اسان جي لاء به. دعا آهي الله سائين اسان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. آمين واخر دعوانا ان الحمدلله.